بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرەكاتۇھۇ. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، بۈگۈنكى يېڭى بىر سان ئوچۇق سۆھبەت پروگراممىمىزغا كەلگىنىڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. قەدىرلىك قېرىنداشلار، بۈگۈن بىز يەنە ستۇدىيىمىزغا ھەر ۋاقىت سىلەرگە تونۇشلۇق بولغان، ئېكران يۈزىگىمۇ تونۇشلۇق بولۇپ كەتكەن ئىستانبۇلدا ياشاۋاتقان ھۆرمەتلىك جامائەت ئەربابى ئابدۇقادىر ياپچان ئاكىمىزنى تەكلىپ قىلدۇق. ئۆزىنىڭ قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ كەپ بەرگەنلىكى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. خوش كەلدى. رەھمەت، ئاللا رازى بولسۇن. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، بۈگۈنكى سۆھبىتىمىزنىڭكى، ئوچۇق سۆھبىتىمىزنىڭكى ماۋزۇسى بولسا، ھەممىڭلارغا مەلۇم، يېقىندىن بۇيان، بولۇپمۇ 2013-يىلى كىرگەندىن ئاخباراتلاردىن ناھايىتى كۆپ ئورۇن ئىگىلەۋاتىدۇ. ۋەتىنىمىزنىڭ ھەر قايسى شەھەرلىرىدە ئارقا-ئارقىدىن چىقىۋاتقان، خىتاينىڭ زۇلۇمىغا قارشى چىقىۋاتقان بۇ ۋەقەلەر، خىتايغا قارشى بولۇۋاتقان ۋەقەلەر ھەقىقەتەن كۆپىيىپ قالدى. بۈگۈن بىز ئابدۇقادىر ياپچان ئاكىمىز بىلەن بۇ ۋەقەلەرنىڭ كېلىپ چىقىش ئارقا كۆرۈنۈشى ھەققىدە توختىلىمىز. ھۆرمەتلىك ئابدۇقادىر ياپچان ئاكا، سىلەرگە مەلۇم، بىز 2013-يىلى 4-ئاينىڭ 23-كۈنى سېرىق بويى ۋەقەسى يۈز بەردى. ئۇنىڭ كەينىدىن 5-ئاينىڭ 9-كۈنى يېڭىسار ئوچا ۋەقەسى يۈز بەردى. قاغىلىق ۋەقەسى بولسا 5-ئاينىڭ 25-كۈنى بۇ قاغىلىقتا يەنە ۋەقە بولۇپ، بۇ يەردە تۆت-بەش كىشىنىڭ ئۆلگەنلىكى، بۇ مەلۇم. ئەمدى يەنە تۈنۈگۈن يەنە شۇ خوتەن ئىلچى يېزىسىدا 5-ئاينىڭ 29-كۈنى تۈنۈگۈن يەنە شۇ ئۆينى ئاختۇرۇپ كىرگەن، ئۆينى باستۇرۇپ كىرگەنلەرگە قارشى بۇ يەردە تۆت كىشىنىڭكى ئۆلتۈرۈلگەنلىكى، بوغۇزلانغانلىقى ھەققىدە خەۋەرلەر چىقىۋاتىدۇ. دېمەك، مانا مۇشۇنداق ئارقا-ئارقىدىن يۈز بېرىۋاتقان بۇ ۋەقەلەرنىڭكى ئارقا كۆرۈنۈشى ھەققىدە بىراز پىكىرلىرىنى توختىلىپ ئۆتكەن بولسىلا. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ. ۋە ئەلەيكۇم ئەسسالام ۋە رەھمەتۇللاھ. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله وآله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا فتحنا لك فتحا مبينا وينصرك الله نصرا عزيزا. بىز يۇقىرىدىكى بۇ ۋەقەلەردىن چۈشىنىپ ئېلىشقا، دەرس ئېلىشقا تېگىشلىك نۇرغۇن نەرسىلەرنى بىز ئۆزىمىز چۈشەنگەن ۋە ئۆزىمىز ھېس قىلغان، خەلقىمىز ھېس قىلغان، بۇنىڭغا قارىتا ئىنكاس قايتۇرغان تەرەپلەرنىڭ ئاساسىي جانلىق شاھىتلىرى بولۇپ تۇرۇۋاتىمىز ئەمدى. خوش. يېقىندىن بېرى خىتاينىڭمۇ بۈگۈن بىر مىللەتنى تامامەن يوقىتىۋېتىش، بىر مىللەتنى يەر شارىدىن تامامەن ئۆچۈرۈپ تاشلاشتىن ئىبارەت بۇ قارا، رەزىل، ئىپلاس نىيىتىنىڭ تەرەققىي قىلىپ، بۈگۈن مىللەتنىڭ جىسمىنى يوقىتالمىساقمۇ، روھىنى تامامەن يوقىتىپ، بۇ مىللەتنى يەر يۈزىدە ئىز-دېرەكسىز يوقىتىۋېتىمىز دەيدىغان بۇ سىياسىي يامان غەرىزىگە قارشى جانلىق ھەرىكەتلەر ئېلىپ بېرىلىۋاتىدۇ. خوش. بۇنىڭ ئۈچۈن بىز بۇ قېرىنداشلىرىمىزغا ئاللانىڭ رەھمىتى ۋە سالامىنى ۋە سەبرىنى، سەبرى ئاتا قىلىشىنى تىلەش بىلەن بىرگە، بۇ مەسىلىنىڭ ئارقا كۆرۈنۈشىنىڭ زادى كىم؟ بۇنىڭدىكى باش جىنايەتچى كىم دېگەن مەسىلە توغرىسىدا توختىلىپ ئۆتمەكچى. مۇشۇ بىر ئاينىڭ مابەينىدە شەرقىي تۈركىستاننىڭ جەنۇبىي قىسمىدا خوش. قارشىلىق ھەرىكەتلىرى كۆپەيدى ۋە كۈچىيىۋاتىدۇ. بۈگۈن خەلقىمىز بۇ قارشىلىقنى نېمە ئۈچۈن كەلتۈرۈپ چىقىرىۋاتىدۇ دېگەن بىر سوئال بار ئەمدى. خوش. بۇ سوئالنىڭ جاۋابى ناھايىتى قولاي ۋە بەك ئاسان ئەمدى. خەلقىمىز بۇ سوئالغا ئۆزىنىڭ شۇ ياشلىق ھاياتى، ئىسسىق قېنى، مېھرىبان ھاياتى بىلەن جاۋاب بېرىۋاتىدۇ. بۇنىڭ باش جىنايەتچىسى خىتاينىڭ زۇلۇمى ۋە بۈگۈنكى ئېلىپ بېرىۋاتقان خاتا رېجىمى كەلتۈرۈپ چىقىرىۋاتىدۇ. مەسىلىنىڭ ئارقا كۆرۈنۈشىنى يىغىنچاقلاپ چۈشەندۈرۈشكە توغرا كەلسە، سىز 1 توننىلىق يۈك ماشىنىسىغا 2 توننا باسسىڭىز، ئۇ پارتلايدۇ. قازانغا سۇنى قۇيۇپ، تېگىدىن ئوتنى كۈچلۈك قالىسىڭىز، قازان قايناپ تېشىپ، تۇۋاقنى كۆيدۈرىدۇ ۋە ئوچاق بېشىنىچۇ ۋەيران قىلىدۇ. 1 توننىلىق كىرانغا 2 توننىلىق نەرسىنى كۆتۈرۈپ باسسىڭىز، ئۇچۇ كۆتۈرەلمەيدۇ. بۈگۈن خىتاي شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئۈستىدىن يۈرگۈزۈۋاتقان بۇ زۇلۇمنى بىر ئىنسان، بىر مۇسۇلمان، بىرچۇ توپلۇم، بىر جامائەت، بىرچۇ ياشاۋاتقان بىر مىللەت بولۇش سۈپىتى بىلەن كۆتۈرۈش دەرىجىسىدىن ئۆتۈپ كەتتى. بۇنى خەلقىمىز تونۇپ يەتتى. بۇنى كۆتەرگىلى بولمايدىغان دەرىجىدە زۇلۇم قىلىۋاتقانلىقىنىڭ ئەمەلىي ئىپادىسىنىچۇ ئەمەلىي ھەرىكەت بىلەن كۆرسىتىپ بېرىۋاتىدۇ. بولمىسا سېنىڭ قولىدا قورال يوق، ھېچقانداق بىر نەرسە يوق. ئۆيدە تۇرۇۋاتقان بىگۇناھ ئىنساننىڭ ئۆيىگە تاجاۋۇز قىلىپ، بېسىپ كىرىپ، ئۇلارغا زوراۋانلىق قىلىۋاتقانلىقى ئۈچۈن بۇنىڭغىچۇ قارشىلىق كۆرسىتىش، بۇنىڭغا ئىنكاس قايتۇرۇش شەرقىي تۈركىستان خەلقىگە، ئەلبەتتە، مۇسۇلمان نورمال بىر ئىنساننىڭ قارشىلىق كۆرسىتىشى تەبىئىي ئەھۋال. توغرا. بۇنىڭ ئەمدى بۈگۈن بىر شەرقىي تۈركىستانلىق مۇسۇلمان بولغانلىقى ئۈچۈن سەنچۇ ئەنىڭ ساقىلى بىلەن، تىلى بىلەن، يېزىقى بىلەن، ئەنىڭ خوتۇن قىزلىرى بىلەن، قىز چوكانلىرى بىلەنچۇ ئوينىشىدىغان دەرىجىگە يەتتىڭ. بۇنىڭ قارىتا زادى شەرقىي تۈركىستان خەلقى بىر مۇسۇلمان بولۇش، بىر ئىنسان بولۇش سۈپىتى بىلەن سېنىڭ بىر شەرقىي تۈركىستانلىقنىڭ ئۆيىگە سەنچۇ قاراقچىلارچە، ئوغرىلارچە، بۇلاڭچىلارچە بېسىپ كىرسەڭ، بۇنىڭغا قانداق ئىنكاس قايتۇرۇش لازىم؟ بۇنى خىتاي تاجاۋۇزچىلىرىنىڭ، خىتاي جاللاتلىرىنىڭ ئۆزىدىن سورىشىمىز لازىم. زادى قانداق ئىنكاس قايتۇرۇش لازىم بۇنىڭغا؟ سەن كۈچلۈك، سەن تاجاۋۇزچى، سەن باسقۇنچى بولغانلىقىڭ ئۈچۈنلامچۇ؟ بىز ئاجىز بولغانلىقىمىز ئۈچۈن، سەن كۈچلۈك بولغانلىقىڭ ئۈچۈنلا بىز قول قويۇشتۇرۇپ، ھەممە جىنايى قىلمىشلىرىڭغا خوش كەپلا دەپ چاي قۇيۇشىمىز كېرەكمۇ ئەمدى؟ سېنى مېھمان قىلىش كېرەكمۇ؟ ياق. سېنى مېھمان قىلغانلىقىمىزغا تويدۇق. سېنى ئۆيگە باشلىغانلىقىمىزغا تويدۇق. سېنى قارشى ئېلىپ، شەرقىي تۈركىستانغىچۇ مۇساپىر مېھمان دېگەنلىكىمىزگە تويدۇق. بۇنى تونۇپ يەتتۇق. بۇ سەن بۈگۈن بىزنىڭ ۋە ئاللانىڭ دۈشمىنى ئىكەنلىكىنى تونۇپ يەتتۇق. بۇنىڭ ئۈچۈنچۇ سەن بىلەن بۇ كۈرەشتە ياشاش ئىمكانى بەرمىگەنلىكىڭ، بىز دىنىمىز، كىملىكىمىز، ئىسلامىمىز، ئىمانىمىز، مەدەنىيىتىمىز، كۈلتۈرىمىز، ئۆرپ-ئادىتىمىز بىلەن ياشاش ئىمكانىيىتى بەرمىگەنلىكىڭ ئۈچۈن بۇنىڭ قارشىلىق كۆرسىتىشكە مەجبۇر بولدۇق. دۇنيانىڭ مەيلى ئەقلىي بۈگۈنكى قانۇنلىرى، بۈگۈنكى ئىنسانىي قانۇندا، ئاتالمىش مەدەنىي قانۇندا، مەيلى بىزنىڭ ھەق ۋە ئادالەت ئۈستىگە قۇرۇلغان شەرىئەتى ئىسلامدا، دىنىمىزدا بولسۇن، مەيلى ئىنسانچىلىقتا بولسۇن، بىر ئادەمنىڭ ئۆيىگە زوراۋانلىقچە بېسىپ كىرىشنىڭ ئۆزى جىنايەت ھېسابلىنىدۇ. بۇ جىنايەتكە، بۇ زۇلۇمغا، بۇ تاجاۋۇزغا، بۇ باسقۇنچىلىققا قارىتا ھەر قانداق ئەقىللىق بىر ئىنسان، ۋىجدانلىق بىر ئىنسان قارشى ئىنكاس بىلدۈرمەي قالمايدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز بۇ خەلققە، بۇ قېرىنداشلىرىمىزغىچۇ ئاللانىڭ رەھمىتىنى ۋە ياردىمىنى تىلەيمىز. شۇنىڭ بىلەن بىرگە بۇ قېرىنداشلىرىمىزغا شۇنداق دەپ باھا بېرىمىزكى، بولىچۇ، ھەقىقىيچۇ. ھەقىقىي جۇندۇللا بۇ. ئاللانىڭ ئەسكەرلىرى. ھەقىقىي ئاللانىڭ، يەنى ئاللا كىتابىدا، يەنى كىتابى بولغان قۇرئاندا ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ھەدىسلىرىدە شۇ دۇنيادا غەلىبە، نۇسرەت ۋە ئاخىرەتتە جەننەت ۋەدە قىلغان جۇندۇللا بۇ، ئاللانىڭ ئەسكەرلىرى بۇدۇر. جەيشۇللا، يەنى ئاللا تائالانىڭ شۇ قوشۇنى بۇدۇر. ھىزبۇللا، يەنى غەلىبە بىلەن، مۇۋەپپەقىيەت بىلەن، شۇ جەننەت بىلەن بېشارەت بەرگەن ئاللا تەرەپدارلىرى، ھەقىقىي ئاللا تەرەپدارلىرى بۇدۇر. بۇلارغا بىز بىر مۇئمىن، بىر شەرقىي تۈركىستانلىق مۇسۇلمان بولۇش سۈپىتىمىز بىلەن بۇلارغا ئاللا تائالانىڭچۇ كاتتا مەغپىرىتىنى، چەكسىز مەغپىرىتىنى، كەڭ مەرھەمىتىنى ۋە جەننەتۇل ئەلا ۋە جەننەتۇل فىردەۋس بولغان بۇ جەننەتلەردىنچۇ ئورۇن بېرىشىنى تىلەيمىز. شۇنىڭ بىلەن بىرگە بۇ ئائىلىلەرگە ئاللا تائالانىڭچۇ بىر بالىنى، بىر يىگىتنى قۇربان بەرگەن، شېھىت بەرگەن بۇ ئائىلىگە ئاللا تائالانىڭچۇ سەبرى بېرىشىنى، سىددىقلارنىڭ، سادىقلارنىڭ، مۇتتەقى مۇھسىنلارنىڭ قاتارىدىن قىلىشىنى، شۇنىڭ بىلەن بىرگە ئاللا تائالانىڭ بۇنىڭدىن كېيىن بۇ قېرىنداش، بۇ ئائىلىلەرگە ئاللا تائالانىڭ ھەقىقىي سادىق قۇللىرىنىڭ قاتارىدا قىلىشى بىلەن بىرگە، يەنە سادىق، سىددىق، مۇتتەقى ئەۋلادلاردىن كۆپ بېرىشىنى ئاللادىن تىلەيمىز. بۇلارغىچۇ، بۇلارنىڭ ئائىلىسىگە ئاللا تائالانىڭ ئۈزۈلمەس بەرىكىتى، ئۈزۈلمەس رەھمىتىنى تىلەيمىز. بۇ يېقىندىن بېرى سېرىق بويى ۋەقەسى بولدى. يەنى 4-ئاينىڭ 23-كۈنى. 5-ئاينىڭ 9-كۈنى يېڭىسار ئۇچار ۋەقەسى بولدى. 5-ئاينىڭ 25-كۈنىسى قاغىلىق ۋەقەسى بولدى. 5-ئاينىڭ 29-كۈنى تۈنۈگۈن خوتەننىڭچۇ ئىلچى يېزىسىدا ۋەقە بولدى. مۇشۇنىڭ ھەممىسىگە خىتاي تاجاۋۇزچىلىرى بېسىپ ئۆيگە كىرىپ، جېدەلنى، ئۇرۇشنى، قاتىللىقنى، ئادەم ئۆلتۈرۈشتىن ئىبارەت بۇچۇ خاتا قىلمىشنىچۇ تېڭىپچۇ بىزنىڭچۇ ئۇنىڭغا قارشى ھەقلىقچۇ ئىكەنلىكىمىزنى ئىسپاتلاپ بەردى. بىزنىڭچۇ بىزنىڭ ئۆيىمىزگە، بىزنىڭ يۇرتىمىزغا، بىزنىڭچۇ ئائىلىمىزگە بېسىپ كىرىشى قوبۇل قىلىشقا بولمايدىغان، ئەقىل، ۋىجدان، بىر نورمال ئىنسان قوبۇل قىلىشقا تېگىشلىك ئىش ئەمەس بۇ. بۇنىڭ نېمىنى قوبۇل قىلىمىز؟ يەنە تېخى ئۆتەم ئۆزىنىڭ جىنايى قىلمىشىنى خىتاي، بۇنى بىز جىنايەتنى بىز قىلدۇق دەپ تونۇماي، تېخى جىنايەتچىنى، شەرقىي تۈركىستان خەلقىنى جىنايەتچى قىلىۋاتىدۇ. سېنىڭ ئۆيۈڭگە بىز باستۇرۇپ كىرسەك قانداق قىلىمىز؟ شاڭخەيدە، بېيجىڭدا سېنىڭ كۇلىغا بارغان شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلىرىمىزنى ياشىغىنى قوياتامىز ئۇ يەردە؟ مېھمانخانىدا چىقىپ ياشىيالمايدۇ، بازاردا دۇكان ئاچالمايدۇ، بازاردا ياشىيالمايدۇ، بازاردىچۇ يۈرەلمەيدۇ. يەنى ئاتالمىش شىنجاڭلىقلار ما كۇلىدا تۇرمىسۇن بىزنىڭ يۇرتىمىزدا دېيەلدىڭ. ئەگەر بىز دېسەك، شەرقىي تۈركىستاندىن خىتايدىن ئىبارەت بۇ مەلئۇن، بۇ جىنايەت چىقىپ كەتسۇن دېسەك، ھازىر ئېچىپ ئەكسىلئىنقىلاب تېررورىست دەپ سولايسەن. خىتاي دېسە نورمالچۇ قارشىلايسەن، ئۇ ئىنقىلابچى بولىدۇ. مۇشۇنداق تەڭسىز ۋە ئادالەتسىزلىك ئاستىدا شەرقىي تۈركىستان خەلقى ساڭا قارشى تۇرۇشتىن، مۇشۇ شەكىلدە قارشى تۇرۇشتىن باشقا تاللىشى يوق ئىكەنلىكىنىچۇ سەن زورلىدىڭ. سەن تاڭدىڭ. سەن جۇڭگو پۇقرالىرى، خىتاي پۇقرالىرى ھوقۇقتا باراۋەر دەيسەن. ئەمما شەرقىي تۈركىستانلىقلار كۇلىغا چىرىپ ياشىيالمايدۇ. ئۆزىنىڭ پۇلىنى خاتىرجەم كۆتۈرۈپ ماڭالمايدۇ. ئۇ شەرقىي تۈركىستانلىقلار سېنىڭ مېلىڭنى سېتىپ بېرىدىغان غالچىلار ئۇ. مەدىكارلار ئۇ. ئۇ سېنىڭ مېلىڭنى ھېچقىپ سېتىپ، ساڭا پۇلنى ئېچىرىپ بېرىۋاتقان ئادەمنىڭمۇ ياشاش ئىمكانى بەرمەيسەن. خىتاي بولساڭ شەرقىي تۈركىستانغا چىقىپ ماڭنۇر. ھەممىسى تىلەمچى. ھەممىسى شۇ ئاققۇن. ھەممىسى قەلەندەر. تېگى پەس. ئۆزىنىڭ يۇرتىدا ياشىيالمىغان بۇ ئاققۇنلارنى، بۇ مەلئۇنلارنى، بۇ ئىنسان قېلىپىدىن چىققانچۇ بۇ قۇرتلارنى شەرقىي تۈركىستاندا شەرقىي تۈركىستان خەلقىنى كۈتۈۋېلىشقا، ئۆي ماكانىنى بېرىشكە مەجبۇرلايسەن. داۋاملىق شۇنى تەشۋىق قىلسا. ئىككى مىللەتنىڭ ئىتتىپاقلىقى، ئىككى مىللەتنىڭ باراۋەر ياشايدىغانلىقى، ئىككى مىللەت ئايرىلالمايدۇ دېگەن سەپسەتە، يالغانچى ئويدۇرمىلىرىنى خەلقىمىزغا سىڭدۈرۈش ئارقىلىق شەرقىي تۈركىستان تۇپرىقىنى بېسىۋېلىشتىن ئىبارەت بۇ رەزىل قارا نىيىتىگە يېتىش ئۈچۈن قىلمىغان ئۇسۇل، چارە، تەدبىرلىرى قالمىدى. بۇنىڭ ھەممىسى شەرقىي تۈركىستان خەلقى، ھە، راست، بىز ئىككىيلەن ئايرىلالمايمىز، ئىككىيلەن دوست دەپ ئولتۇرغان. ئەمدى بۈگۈن بۇ دوستنىڭ، بۇ ئىككىيلەن ئايرىلالمايدىغان بۇ قەدىناس دوستنىڭ قىلىۋاتقان ئىشى، يەنى شەرقىي تۈركىستان مەزلۇم خەلقىنى ياشاش ئىمكانىيىتى بەرمەي، ئۆزىنىڭ شەرقىي تۈركىستان خەلقىنىڭچۇ ئەڭ ئىپپەتلىك غۇرۇرى، نامۇسى، ۋىجدانى بولغان خوتۇن-قىزلىرىنىڭ تالاغا چىقالمايدىغانلىقى، ئىسلامىي كىيىم بىلەن ئىسلامىي ياشاش ئۆرپ-ئادىتىگە دەخلى-تەرۇز قىلىپ، سەن شۇ جىنايەت ئىشلەۋاتىدۇ خىتاي. ئەمدى بۇنىڭغا يوللۇق قارشى، قانۇنلۇق قارشى تۇرغانلارنىچۇ يولسىزلىق دەپ تونۇتۇۋاتىدۇ. ئەسلى خىتاينىڭ ئۇ قىلمىشى يولسىزلىق ۋە قانۇنسىزلىقنىڭ ئۆزى دەل ئۇ. توغرا. بىز بۇ نۇقتىلاردا قەتئىي سەگەك، ھوشيار بولۇشىمىز، شەرقىي تۈركىستاندا بولۇپ ئۆتكەن بارلىق ۋەقەلىكنى ھەر بىر خەلقىمىز بۈگۈنكى شۇ ئايفون ئارقىلىق دەررۇچۇ چەت ئەلگە يوللىشى ۋەچۇ بۇنىڭغىمۇچۇ بىزمۇچۇ ئورتاق قارشى تۇرىدىغان، ئورتاق شۇ شەرقىي تۈركىستان خىتايغا قارشى ھەرىكەتنى ئورتاق قوللايدىغان مۇشۇنداق بىر كەيپىياتنىچۇ مەيدانغا ئەكېلىشىمىز ئۈچۈن، بىر توغرا بىر سىياسىي مەيدان، سىياسىي ئوبراز ھازىرلاش ئۈچۈنچۇ بىزنىڭمۇ قاتقىمىز بولۇشى لازىم. دېمەك، ناھايىتى ياخشى سۆزلەپ ئۆتتىلە. بۇ مەيدانغا كېلىۋاتقان ھەقىقەتەن قىسقىغىنە بىر ئايدىن ئارتۇق ۋاقىتنىڭ ئىچىدە تۆت-بەش ۋەقەنىڭ يۈز بېرىشى ھەقىقەتەن بۇ چېكىگە يەتكەن زۇلۇم سەۋەبىدىن بولغانلىقى ئېنىق. ئەمدى مۇشۇ يۇقىرىدىكى بۇ ھەرىكەتلەر ئەمەلىيەتتە ئىشغال قىلىنغاندىن بۇيان داۋام قىلىپ كېلىۋاتىدۇ. يېقىندىن بۇيان كۈچەيگەن بولسىمۇ. بۇ ھەرىكەتلەر ئەمدى خەلقىمىزگە قانداق بىر دەرس بېرىدۇ بۇ؟ خەلقنى قانداق ئويغا سېلىش كېرەك؟ قانداق دەرس ئېلىش كېرەك خەلقتىن بۇ ھەقتە بىر؟ ئەمدى خەلقىمىز ۋە چەت ئەلدە ياشاۋاتقان بارلىق مۇھاجىراتتا ياشاۋاتقان قېرىنداشلىرىمىز ۋە ۋەتەننىڭ ئىچى ۋە سىرتىدىكى شۇ شەرقىي تۈركىستان داۋاسىنى ئېلىپ بېرىۋاتقان، ھەر خىل شەكىلدە، ھەر خىل ئۇسۇللار بىلەن ئېلىپ بېرىۋاتقان قېرىنداشلىرىمىزغا نۇرغۇن دەرسلەرنى بەردى. خوش. بىرىنچى، دۈشمەننى تونۇشتىن ئىبارەت. دۈشمەنگە قارىتا قانداق مۇئامىلە قىلىشتىن ئىبارەت بىر ھەقىقەتنى ۋە رېئاللىقنى بىزگە ئۆگىتىپ قويدى. بۇ مەسىلە قولىمىزدىكى ماددىي ئىمكاننىڭمۇ مۇھىم ئىكەنلىكى، شۇنىڭ بىلەن ئېنىڭدىنمۇ مۇھىم نەرسە توغرا دۈشمەنگە بولغان توغرا چۈشەنچە ۋە قانداق مۇئامىلە قىلىشتىن ئىبارەت بۇ ئاچقۇچلۇق مەسىلە ئىكەنلىكىنى شۇ كۆرسىتىپ بەردى. بۈگۈن قېرىنداشلىرىمىزدا ھېچقانداق قورال يوق. ئۆيدە سەبىي بىگۇناھ، مەسۇم، بىزنىڭ شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ھېچقانداق گۇناھى يوق. بۇ ساغلام مەسۇم خەلققىچۇ بۈگۈنكى جېدەلنى، ئۇرۇشنى خىتايچۇ ئۆزى زورلاپ تېڭىۋاتىدۇ. بۇنىڭغىچۇ قانداق قارشى تۇرۇشنى ئۆگىتىپ قويدى. بۇ بىرىنچى تەرىپى. يەنى مەسىلىنىڭ، يەنى ئۇ ئىقتىساد، ماددىي نەرسە بولماستىن، مەسىلىنىڭچۇ توغرا دۈشمەنگە قارىتا توغرا چۈشەنچە، توغرا قانداق مۇئامىلە قىلىش مەسىلىسى ئىكەنلىكىنىچۇ كۆرسىتىپ ئۆگىتىپ قويدى بىزگە. خوش. ئىككىنچى، چەت ئەلگە دۈشمەن ئىزدەپ چىقىشنىڭ ھېچقانداق زۆرۈرىيىتى يوقلۇقىنى، مۇشۇ دۈشمەننىڭ يېتىپ ئاشىدىغان دۈشمەن ئىكەنلىكىنى، ھەقىقىي شاھادەت ئىزدىگەن، ھەقىقىي شۇ ئاللا تائالانىڭ رەھمىتىنى ۋە شاھادىتىنى، ئىززىتىنى ۋە شەرىپىنى ۋە ئاخىرەتتىكى جەننىتىنى ئىزدىگەن ھەر قانداق مۇئمىننىڭ بىرىنچى قېتىم مۇشۇ دۈشمەنگىچۇ جىھاد ئېچىشتىن ئىبارەت بىر ھەقىقەتنىچۇ ئۆگىتىپ قويدى. ئەسلى دۈشمەن بۇ ئىكەنلىكىنى كۆرسىتىپ قويدى. قېرىنداشلىرىمىز بۈگۈن شاھادەت ئىزدەپ، دۈشمەن ئىزدەپ چىقىۋاتىدۇ. بۇنىڭ نىيىتىگە كۆرە بىز ئاللا تائالانىڭچۇ رەھمەت قىلىشىنى ۋە ھەق ۋە ئادالەتنىچۇ ئاللا تائالا بۇلارنىڭ قەلبىگە تاشلىشىنى، ئىلھام قىلىشىنى ۋە قەلبىنى شۇ ئىسلام ۋە ئىمان بىلەن شەرھ قىلىشىنى، ھەقىقىي ئىسلامنىڭ توغرا چۈشەنچىسىنى شۇ ئاللا تائالا بۇلارنىڭ شۇ قەلبىگە تاشلىشىنى ئاللادىن تىلەيمىز. ئامىن. شۇنىڭ بىلەن بىرگە ئاللا تائالانىڭ بۇلارنىڭ توغرا خالىس نىيىتىگە ئاللا مۇكاپات بېرىشىنى تىلەيمىز. شۇنىڭ بىلەن بىرگە، دۈشمەن كىما ۋە دوست كىما؟ بولۇپمۇ شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرى ئۈچۈن دۇچ كېلىۋاتقان بىرىنچى دۈشمەن قايسى؟ بۇنى تونۇش مەسىلىسىنىڭ ھەقىقەتەن ھەممىدىن مۇھىم ئىكەنلىكىنى تونۇپ يېتىشىمىز لازىملىقىنى ئۆتۈپ قويدى. ئۈچىنچىدىن، ئەمدى قورال تۇرۇپ، قورالنى دۈشمەنگە ئاتماي، ئۇ قورالنى دۈشمەنگە ئاتمىغان قورالنىڭ ھېچقانداق ئەھمىيىتى يوق ئىكەنلىكىنى ئۆگىتىپ قويدى بىزگە. مانا ئۇ بىزنىڭ ئۇ مۇجاھىدلىرىمىز، ئۇ جۇندۇللا، ئۇ جەيشۇللا، ئۇ ھىزبۇللا ئاتالغان بۇ قېرىنداشلىرىمىزنىڭچۇ قىلغان بۇ ھەرىكىتى نېمىنى كۆرسىتىپ بەردى دېسەك، دۈشمەنگىچۇ پىچاق بىلەنمۇ، پالتا بىلەنمۇ، ئوغاق بىلەنمۇ، كەكە پالتا بىلەنمۇچۇ قارشى تۇرغىلى بولىدىغانلىقتىن ئىبارەت. بۇ ئەمەلىي جەڭ، جىھاد مەيدانىچۇ ئەمەلىي قېنى بىلەن، ئەمەلىي ئىسسىق ھاياتىيىتى بىلەنچۇ، شاھادىتى بىلەن بىزگە ئۆگىتىپ قويدى. بۇنىڭدىن دەرس ئېلىشىمىز لازىم ئىكەنلىكىنى كۆرسىتىپ بەردى. بۇ مۇجاھىدلار، بۇ يۇقىرىدىچۇ ئۇنۋان بېرىلگەن بۇ قېرىنداشلىرىمىزدا مەيلى خوتەندە، مەيلى قاغىلىقتا، مەيلى بۇرۇن، مەيلى كەلگۈسى، بۇنىڭدىن كېيىن مەيدانغا كېلىدىغان بۇ ئۈچ سۈپەتتىكى بۇ قېرىنداشلىرىمىزنىڭچۇ ھەرىكىتىنىڭ تېخىمۇ تەرەققىي، كۈچلۈك مەيدانغا چىقىشىنىچۇ ئاللادىن تىلەيمىز ۋە بۇلارغىچۇ ئاللانىڭ نۇسرىتىنى ۋە ياردىمىنى تىلەيمىز. شۇنىڭ بىلەن بىرگە بۇ قېرىنداشلىرىمىزدىنچۇ شەرقىي تۈركىستان خەلقىنىڭچۇ ئۆگىنىش ئۈلگە، پەخرى، ئۇ ئىززىتى ۋە شەرىپى دەپ تونۇشىنى تەۋسىيە قىلىمىز شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ھەممىسىگە. دەيدىغان گېپىمىز بۇ. بۇ ئۇنۋاننى پەقەت بىز ئەمەس، ئاللا بەرگەن ئۇنۋان، قۇرئاندا ۋە ھەدىستە تەسۋىرلەنگەن ۋە ساھابىلەر شۇ ئەمەلىي ھەرىكىتى بىلەن ئىپادىلەپ بەرگەن بۇچۇ مۇجاھىدلار مانا مۇشۇ. شەرقىي تۈركىستاندىكى مۇجاھىدلار شۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن شېھىتنىڭ ئەۋزىلى قايسى دېگەن چاغدا، سەن قورققان، سەن كۈچلۈك دەۋاتقان، سەن ئېنىڭ كۈچۈڭ يەتمەيدىغان ئەڭ ئەشەددىي دۈشمەن ئالدىدا جىھاد قىلىپ شېھىت بولۇش ئەڭ شاھادەتنىڭ، شېھىتلىكنىڭ ئەڭ ئەۋزىلى بۇ دېگىنى. ھەدىس بۇ. بىز بۈگۈن خىتايغا قارشى بۇ ھەرىكەتتە، بۇچۇ جىھادىي ھەرىكەتتە، بۇ مەيداندا ئاللا تەرەپدارى بولۇشلىرىنى، ئاللانىڭچۇ ئەسكەرلىرى بولۇشنى، ئاللانىڭ قوشۇنى بولۇپ چىقىشىنىچۇ ئاللادىن تىلەيمىز. ئامىن. شۇنىڭ بىلەن بىرگە بىز داۋاملىق بۇ قېرىنداشلىرىمىزغا ئاللا تائالانىڭ مەغپىرىتىنى، رەھمىتىنى، ياردىمىنى، شۇنىڭ بىلەن بىرگىچۇ ئۆزىمىزنىڭ قولىدىن كېلىدىغان بارلىق ياردەملەرنى قىلىمىز ۋە دۇئالىرىمىز ۋە سالاملىرىمىز بىلەن ئۇ قېرىنداشلىرىمىز بىلەن مەڭگۈ بىرگە. خوش، ئەمدى مۇشۇ يېقىندا بولۇۋاتقان ھەم بۇنىڭدىن بۇرۇنقىسى يۈز بەرگەن ۋەقەلەردىمۇ، ھەم بۇ ئاي ئىچىدە يۈز بەرگەن ۋەقەلەردىمۇ ھەممىمىزگە مەلۇم. بۇ خىتايلار داۋاملىق ھالەتتە شۇ مىللىي ئۇيغۇرلارنى ئالدىغا چىقىرىپ قويۇپ، شۇلارغا ئىشلەيدىغان، شۇلارنىڭ چوماقچىلىرى بولغان ئۇيغۇرلارنى ئالدىغا چىقىرىپ قويۇقلۇق. ئۆلتۈرۈلگەنلەرنىڭ ئىچىدىمۇ شۇلار ئالدىنقى سەپتە بولغاندىكىن، ئاكتىپلىق بىلەن خىزمەت قىلىپ، ئۇلار ئۆلتۈرۈلۈشلۈك كۆپىنچىسى. ئەمدى مۇشۇ خىتايغا مۇشۇ ئەقىلسىزلەرچە مۇشۇنداق ئۆزىنىڭ مىللىتىنىڭ زىيىنىغا، ئۆزىنىڭ مۇسۇلمان قېرىنداشلىرىنىڭ زىيىنىغا. قېرىنداشقۇ دېيىلمەيدىغۇ، ئەمدى ئۇ كاپىرغا خىزمەت قىلغاندىكىن ھېچبىر قېرىندىشى بولمىسىمۇ، ھېچ بولمىسا ئەڭ ئەقەللىسى شۇ ئۆزىنىڭ تىلىدا سۆزلەيدىغان، ئۆزىنىڭ مىللىتىدىن بولغان بىر ئىنسانلار ئەمدى. شۇلارنى يوقىتىش ئۈچۈن شۇ خىتايغا باشقا بىر يات بىر مەخلۇققا شۇ جانكۆيەرلىك بىلەن خىزمەت قىلىۋاتقان بۇ ئىنسانلارغا دەيدىغان ئىككى ئېغىز بىز ئەمدى ئاساسلىق تېما، بىز بۇ قېرىنداشلىرىمىزغا قىلىدىغان نەسىھەتىمىز شۇ. بىز بۇ قېرىنداشلىرىمىزغا دەۋاتقان نەسىھەتىمىز شۇكى، بۇ قېرىنداشلىرىمىز ئوخشاش بىر يەردە ياشىغان، ئوخشاش بىر مەھەللىدە چوڭ بولغان، ئوخشاش شۇ بىر ئېرىقنىڭ، بىر ئۆستەڭنىڭ، بىر كۆلنىڭ سۈيىنى ئىچكەن قېرىنداشلىرىمىز بولۇپ، بۇنىڭ زېھنى قېرىنداشلىقتىن چىقىرىلغان. زېھنىيىتى، يەنى ئىدىيىسى. خوش. پۈتكۈل خىتاينىڭ سەپسەتىسىگە، ئالدام خالتىسىغا چۈشۈپ كەتكەن قېرىنداشلىرىمىز بار. بىز بۇلارغا دەيدىغىنىمىز شۇكى، بۇ قېرىنداشلىرىمىز ئەقىلنى ئىشلىتىشى لازىم. بۇ كىم؟ يېڭىساردا ئۇچاردا بولغان ۋەقەنى ئاشۇ مەھەللىدىكىلا ئۇرۇپ ئۆتتۈرگەن. بۇ ئېچىنىشلىق ئەمدى. ئۇ قېرىنداشلىرىمىزغا، ئۇ بىزنىڭ قانداش قېرىنداشلىرىمىزغا، مىللەتداشلىرىمىزغا، بىر يەردە ياشىغان مەھەللىدىكى بۇ بىزنىڭ تىلىمىزچە سۆزلەۋاتقان بۇ ئىنسانلارغا دەيدىغان نەسىھەتىمىز شۇكى، ئەقىلنى ئىشلەتسۇن. خىتايغا غالچىلىق قىلمىسۇن، خىتاي ئۈچۈن ئىشلىمىسۇن، خىتاي ئۈچۈن ئالدىن بېرىپ خىزمەت كۆرسىتىمەن دەپ، ئۆزىنىڭ قېرىندىشىنىڭ ئۆيىگە تاجاۋۇز قىلىپ بېسىپ كىرىشتىن ساقلىنىش لازىم. يەنى قاغىلىقتا بولغان ۋەقەلىكتە خىتاي قېچىپ كېتىگلىك. ئىككىسىنى چاناپ قويغۇچ. ئۇيغۇرنى كىرگۈزۈپ قويغىلى. سەن بۇ خىتاي قاچقان يەردە سەن بېسىپ كىرىشىڭدىكى مەقسىتىڭ نېمە؟ سەن جەھەننەم بولىسى جەھەننەم. يەنى ئاقىۋىتىڭ ئۆلگەندىن كېيىن دەۋزەختىن باشقا نەرسەڭ بولمايدۇ، سېنىڭ جايىڭ دەۋزەخ بولىدۇ. سەن ناماز ئوقۇغان بولساڭمۇ، روزا تۇتقان بولساڭمۇ، سېنىڭ روزا تۇتقان، ناماز تۇتقان ئادەم سېنى غالچىلىق ئالمايدۇ خىتاي. خىتاي سېنىڭ ئىشچى خىزمەتچىلىك ئالمايدۇ. ئاتالمىش مىنبىڭ يەنە خەلق ئەسكىرى دېگەن نامى. خەلقنىڭ ئەسكىرى ئەمەس، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئەڭ ئەشەددىي دۈشمىنى سەن. شەرقىي تۈركىستان خەلقى بۇ مەلئۇن، بۇ بەتبەختلىككە داۋاملىق شۇ لەنەتلىشى لازىم. ئاللانىڭ لەنىتىنى، ئاللانىڭ غەزىپىنى، ئاللانىڭ شۇ ئازابىنى بۇ مەخلۇقلار ئۈستىدىن شۇ تىلىشى، دۇئا قىلىشى لازىم. ئاللانىڭ رەھمىتى ۋە ياردىمىنى ھەقىقىي شاھادەت بىلەن دۇنيادىن كەتكەن ئاشۇ جۇندۇللا، جەيشۇللا، ھىزبۇللالارغىچۇ ئاللانىڭ نۇسرىتىنى تىلەش لازىم. ۋاي ئەقىل ئىگىسى، ئاشۇ خىتاينىڭ ساقچىسى بولۇپ ئىشلەۋاتقان غالچىلار! ئۆزۈڭنى خائىن ھېس قىلامسەن ياكى نېمە ھېس قىلىسەن؟ ئۆزۈڭنى بىر ئۇيغۇر ياكى مۇسۇلمان دەمسەن يا كاپىر خىتايمەن دەمسەن؟ بىر ۋىجدانىي جەھەتتىن ئۆزۈڭگە بىر سوئال قوي. شۇ قىلمىشىڭدىن سەن رازىمۇ؟ مەمنۇن بولاۋاتامسەن؟ بىر ۋىجدانىي جەھەتتىن ئازابلىنىۋاتامسەن ياكى راھەتلىنىۋاتامسەن؟ ئەگەر راھەتلەنگەن بولساڭ، خىتاي ئۈچۈن ئىشلەپ تۇرۇپ راھەتلەنگەن بولساڭ، سەن ئىنسان ئەمەس. سەن خىتاينىڭ توڭگۇزى بىلەن ئوپمۇ ئوخشاش بىر مەيداندا. خىتاينىڭ چوچقا ئېغىلىغا سولاپ قويسا، يەنە چوچقا ياخشىكى سەندىن، سەن ئۇ چوچقىدىنمۇ پەس، رەزىل مەخلۇقسەن. قايسى ۋىجدان، قايسى ئەقىل، قايسى مىللەت، قايسى روھ، قايسى مىللىي روھ، قايسى ئۆرپ-ئادەت سېنى خىتاي تەرەپتە بۇرۇپ، غالچىلىق قىلىپ، ئۆزۈڭنىڭ قېرىندىشىنى دەسسەپ ئۆلتۈرۈشكىچۇ مەجبۇر قىلدى؟ ئو ۋىجدانسىز نائەلە! مېنىڭ بۇ دېگەن گەپلىرىمنىڭ ھەممىسىنى شەرقىي تۈركىستان خەلقىنىڭ بارلىق خەلقلىرىغا تارقىتىش لازىم. بۇ ئادەم قورقۇنچلۇق. ۋاي دۇنيادا بۈگۈن ئافغانىستان، ئىراقتا، كەشمىردە، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا، پەلەستىندە بولاۋاتىدۇ بۇ ھەرىكەتلەر، جىھادىي ھەرىكەتلەر. بۇ ھەرىكەتلىكى شۇ مىللەت يەرلىدە بولاۋاتقان مۇسۇلمانلار يا يەرلىك مىللەتلەر قورالنى ئېلىپ قارشى تۇرۇۋاتىدۇ. سەن بۇ شۇ شەرقىي تۈركىستان تۇپرىقىنىڭ ئەسلى ساھىبى، ئەسلى ئىگىسى بولغان خەلق. بۇ تاجاۋۇزچى بېسىپ كەلگەن خىتاي ماڭدىلىرى ئۈچۈن ئىشلەمسە، ۋاي قانداق ئەقىل، قانداق ۋىجدان سەندە؟ نېيىڭ ئىنسان، نېيىڭ ئۇيغۇر، نېيىڭچۇ؟ سېنىڭ ئۆلۈكۈڭنى مەسچىتكە ئەكېلىشكە قەتئىي بولمايدىغان غالچىلىسەن. ئاللانىڭ لەنىتى بولسۇن، شەرقىي تۈركىستان خەلقىنىڭمۇچۇ ئەڭ يۇقىرى سەۋىيەدىكى لەنىتى ساڭا بولسۇن، مەلئۇنلار. سەن بۇنىڭدىن كېيىن ئۆزۈڭنى ئوڭشاپ، ئۆزۈڭنى تارتىپ، ئۆزۈڭنى رۇسلاپ، شەرقىي تۈركىستانغا قول ئۇزىتىش، شەرقىي تۈركىستان مۇجاھىدلىرىغا، شەرقىي تۈركىستان خەلقىگە، شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرىغا قول ئۇزىتىش ۋە زۇلۇم قىلىشتىن ئىبارەت بۇ جىنايى قىلمىشتىن ۋاز كېچىپ، مۇشۇ ھەق ۋە ئادالەت بولغان ئاللا ۋە ئاللانىڭ دىنىغا، ھەقىقىي ئۆزۈڭنىڭ قېرىندىشى تەرىپىگە قايتىپ كەلمەيدىغان بولساڭ، دۇنيا ۋە ئاخىرەتتە ئاللانىڭ لەنىتى ۋە ئازابى ساڭا بولىدۇ، بەتبەختلىك. ئۆزۈڭنى تارتىشىڭ كېرەك. رەھمەت، كۆپتىن كۆپ رەھمەت دېيمىز. ھەقىقەتەن ناھايىتى قىممەتلىك پىكىرلەرنى بەردى. يەنە ئاخىرىدا سۆزلەپ ئۆتكەن سۆزلىرىنى بىر تەكرارلاپ قوياي. ھەقىقەتەن بۇ سىلىنىڭ سۆھبەتلەر، بولۇپمۇ سىلەر ئۆتكۈزگەن نۇرغۇن سۆھبەتلەرنى ئۆتكۈزدۇق. جۈمە تاھىرغا قىلىنغان رەددىيەلەر دېگەندەك. بۇنى ھەر قايسى قېرىنداشلاردىن ئۈمىد قىلىدىغىنىمىز، بۇنى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا، بولۇپمۇ ۋەتەننىڭ ئىچىدە كۆرۈۋاتقان قېرىنداشلىرىمىزدىن بۇنى ھەر خىل يوللار ئارقىلىق خەلقىمىزگە كۆپلەپ تارقىتىشىنى ئۈمىد قىلىمىز. چۈنكى بۇ قانچە كۆپ تارقالسا، قانچە كۆپ خەلقىمىزنىڭ ئېڭى، خىتايغا قارشى بولغان چۈشەنچىسى شۇنچە ئاشىدىغان گەپ. بۇنىڭدا ھەر بىر قېرىنداشلىرىمىز ئۆزىگە چۈشكەن ۋەزىپىنى ئۇنتۇماستىن، بۇ ساھەگە ھەسسە قوشۇشىنى ئۈمىد قىلىمىز. شۇنداق قىلىپ. بۇ ناھايىتى توغرا دېدى، ئاللا رازى بولسۇن. بۇ چۈشەنچە مەسىلىسى ناھايىتى مۇھىم ئىكەنلىكىنى كۆرسىتىپ بېرىۋاتىدۇ. توغرا. ئوخشاش بىر ئۇيغۇر قېرىندىشىمىز، ئۇنىڭ ئۆلۈكى بىزنىڭ شۇ جامىمىزغا، مەسچىتىمىزگە كېلىدۇ. شۇ مىللەت ئۇنىڭ تويىغا، نەزىرىسىگە، ئۇنىڭ ئۆلۈمىگە قاتنىشىدۇ. خىتاي قاتناشمايدۇ. توغرا. ئاي خىتاي ئۈچۈن ئاي ئوخشاش بولغان ئاشۇنداقچۇ بىر داستىخاندا تاماق يەيدىغان قېرىنداشلارنى دەسسەپ ئۇرۇپ ئۆلتۈرۈپ بېرىشتىن ئىبارەت بۇ رەزىل قىلمىش نەدىن كەلدى دېسە، خاتا چۈشەنچىنىڭ، خىتاينىڭ سەپسەتىسىگە، ئالدامچىلىقىغا چۈشۈپ كەتكەنلىكتىن بولغان نەرسە. توغرا. بۇ خىتاي ئەمدى بۈگۈن، ئەمدى ئاشۇنچىۋالا قىلسا ئەمدى بۈگۈن ئەمدى مېھمان قىلىمىزمۇ ئەمدى؟ چاي ئەكېلىمىزمۇ؟ سېنى ئەمدى بىز قارشى ئالالمايمىز، چايمۇ ئەكېلەلمەيمىز. ساڭا بېرىدىغان پەقەت تاياق، ئاللا ئىمكان بەرسىلا، ئاللانىڭ كۆرسەتكەن ئەڭ يۇقىرىدىكى ئىبادىتى بىلەنچۇ، يەنى جىھادتىن ئىبارەت مۇشۇ ئىبادەت بىلەنچۇ جاۋاب بېرىشتىن باشقا ھېچقانداق يول يوق ئەمدى خىتاي. توغرا. بۇ جاندىن سەن تويغۇزدۇڭ بىزنى. ساڭا تاتلىق بۇ دۇنيا، بىزگىمۇ شۇنداق. ئەمما بۇ دۇنيادىن ۋاز كېچىشتۇقكى، ساڭا ئەسلا قۇل بولمايمىز. ئەسلا ساڭا شۇ بوزەك بولمايمىز. ئەسلا ساڭا تىز پۈكمەيمىز. ئەسلاچۇ ساڭا بويسۇنمايمىز. ئەسلا شەرقىي تۈركىستان تۇپرىقىنىچۇ ساڭا بېرىپ قويمايمىز. بىز قەتئىي سېنىڭدىن ئۆلۈپ كېتىشكە رازىمىز. شاھادەت بىلەن، ئىمان ۋە ئىسلام بىلەن ئۆلۈپ كېتىشكە رازىمىزكى، بۇ يەردىنچۇ سېنى ئامان ئېسەن ياشاتمايمىز. بۈگۈن سەن ئامان ئېسەن ياشاۋاتقان نۇقتا نە دېگەن چاغنىڭىزدا بىزنىڭ ئىمكانىمىز يوق. ئەتراپتىكى قېرىنداش قازاقىستان، قىرغىزىستان، ئۆزبېكىستان، تۈركمېنىستان، تاجىكىستان، پاكىستان دەۋاتقان بۇ ئاتالمىش قېرىنداشلار ئۆزىنىڭ قېرىندىشىنىڭ كىم ئىكەنلىكىنى تونۇيالماي، ئۆزىنىڭ قىسقىغىنىچۇ سىياسىي ۋە ئىقتىسادىي مەنپەئەتىنى دەپ، ئۆزىنىڭچۇ جانى جان، مەيلى فىزىكىي، مەيلى مەنىۋى جەھەتتىن، پسىخولوگىيە ۋە جىسمانىي جەھەتتىنچۇ، روھىي جەھەتتىن قېرىنداش بولغان بۇ خەلقنىچۇ، بۇ قېرىندىشىنى خىتايدىن ئىبارەت بۇ جىنايەتچىنىڭ قۇل قىلىشىغىچۇ كۆز يۇمۇپ تۇرۇۋاتىدۇ. بۇ زامانمۇچۇ ئاز قالدى پۈتىدۇ. بۇ زامانمۇچۇ ئاخىرلىشىدۇ. بىر ئادەم، بىر مىللەت، بىر سىياسىي رېجىم مەڭگۈ بىر-بىرى بىلەنچۇ دوست بولاپ ئۆتكىنى يوق. بىز بۇ مىللەتنىڭ مەۋجۇدىيىتىنى، كىملىكىنى پەقەت ۋە ئىسلام بىلەنلا قوغدايمىز ۋە ئىسلام بىلەن ساقلايمىز. بۇ يەردە ئەڭ نازۇك بىر نۇقتا بار. بەزىلەر بىزنىچۇ ئۇنى، بۇنى دەپ ئەيىبلايدۇ. بۇ توغرا چۈشەنچە ئىنتايىن مۇھىم ئىكەنلىكى ئۈچۈنچۇ بىز چۈشەندۈرۈۋاتىمىز. بۇ ئۆزىمىزگە ئائىت رىزقىمىزنى ئاللا بېرىۋاتىدۇ. شۇنىڭ بىلەن بىرگە، بۇ دۈشمەندىن ھەممە ئادەم قورقۇۋاتىدۇ. ئەمما بىز قورقمايمىز. ئەگەر بۇ دۈشمەنگە ئاللا ۋە ئاللانىڭ رەسۇلىنى دېمەيدىغان بولساق، قارشى تۇرۇش مۇمكىن ئەمەس. ئاخىرەتتە ۋە جەننەتنى دېمەيدىغان بولساق، بۇ جەننەت كىرىشنىڭ ساپ ئۆلچىمى شاھادەتتىن ئىبارەتچۇ، ساغلام ئىمان ئۈستىگە قۇرۇلغان شاھادەت بولمايدىغان بولسىچۇ، خىتايدىن قورقايمىز بىز. بىز ھەقىقىي ئاللا تەرەپدارلىرى بولۇشىنىچۇ ئاللادىن تىلەيمىز. ھەقىقىي جۇندۇللا، ھەقىقىي جەيشۇللا بولۇشىنى ئاللادىن تىلەيمىز. خالاس. بۇ ھەقىقىي جۇندۇللا، جەيشۇللا بولۇشنىڭ ئەمەلىي ئىپادىسى، ئەمەلىي شەرتى مانا ئاشۇ بېسىپ كىرگەن خىتايدىن ئىبارەت بۇ رەزىل دۈشمەنگىچۇ ھەر قانداق شەكىلدە، ھەر قانداق ئۇسۇل ئارقىلىقچۇ قارشى تۇرۇشتىن ئىبارەت، ئاش قېرىنداشلىرىمىز ئۆگەتكەنچۇ بۇ ھەرىكەتنىچۇ ئومۇملاشتۇرۇشىمىز. بۇ ھەرىكەتنى يالغۇز شەرقىي تۈركىستان خەلقىدىكى بۇ يەردىكىچۇ ئويغاق، ئىمان ئويغاق بۇ قېرىنداشلارنىڭلا ئىشىلا ئەمەس، پۈتكۈل شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرىنىڭ، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئورتاق ھەرىكىتىگە ئايلاندۇرۇشىمىز كېرەك ئىكەنلىكىنىچۇ كۆرۈۋالالايمىز بۇ يەردە. ھەممەيلەندىن ئاللا رازى بولسۇن. قېرىنداشلىرىمىزغىچۇ ئاللانىڭ سالامى، بىزنىڭ بۇ سۆزلىرىمىزنى ئاڭلاۋاتقان بارلىق قېرىنداشلىرىمىزغا، ئاڭلىغان بارلىق قېرىنداشلىرىمىزغا، ھەق ۋە ئادالەت ئارقىلىق قەلبىنى شەرھى قىلىشىنى، ئاللانىڭ دىنىنى توغرا چۈشىنىشىنى ۋە بۇ ئاللانىڭ دىنىدا مۇستەھكەم تۇرىدىغان ۋە ئاللانىڭ دىنىدا ئەڭ ئاخىرقى نەپەسىنى شاھادەت بىلەن ئاخىرلاشتۇرىدىغان ھەقىقىي مۇجاھىدلارنىڭ قاتارىدىن قىلىشىنى ئاللادىن تىلەيمىز. ئامىن، ئامىن. كۆپتىن كۆپ رەھمەت. ئاللا رازى بولسۇن. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، شۇنداق قىلىپ بۇ قېتىمقى يېڭى بىر سان ئوچۇق سۆھبەت پروگراممىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشقان بولدى. ئىنشائاللا، كېلەر قېتىمقى يېڭى بىر سان پروگراممىمىزدا كۆرۈشكىچە سىلەرنى جانابى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا تاپشۇرىمىز. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرەكاتۇھۇ. Oh my Lord, my sins are like the highest mountain. My good deeds are very few, they're like a small pebble.